از 11 تا 14 دکبر سال 2019 در کتابخانه ملی تاجیکستان دور چهارم آزمون جمهوریوی فروغ صبحی دانایی برگزار گردید و در این آزمون سطحی بلند 127 نفر داوطلب شرکت نموده توانستند که آثار گرانبهای اهل علم و ادب کشور را صفحه‌گردانی نمایند. در مراسم کشاده‌شوی دور چهارم آزمون جمهوریوی فروغ صبحی دانایی یاردمچی پرزیدنت جمهوری تاجیکستان اوید به مسائل رشد اجتماعی و رابطه با جامعه عبدالجبار رحمانزاده قید نمودند که این آزمون سطحی بلند بخشیده به 30 سالگی جشن استقلالیت دولتی از جانب اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان راه اندازی گردیده خوشبختانه 3 مرحله را پس سر نمود. اکنون بهترین کتابخوان، کتاب دوست و صحیفه گردان کننده آثار نیاگان در این دور جمع آمدند. گفته شد که هدف اساسی آن بلند برداشتن ذوق کتابخوانی، تقویت حافظه فرهنگی، دریافت چهره‌های نوی سخنور و سخندان، تحکیم احساس خودآگاهی و خودشناسی، بای گرداندن ذخیره لغوی و تقویت جهان معنوی قشرهای مختلف جامعه میباشد. در ادامه پیش از همه به والدان خوانندگان اظهار مینه‌داری کرده شد که برای فرزندانشان شرایط مهیا نمودند تا آنها آثار اهل علم و ادب را مطالعه کنند، آموزند و در ذهنشان نقش ببندند. کتاب است آینه روزگار که یابی در آن رازها آشکار، چون این هم نشینگر به دست آوری نشاید که بگذاری و بگذری. من نصرالدین ورنا هستم، خواننده صنف 10 مؤسسه تحصیلات میانه عمومی رقم 28 در شهر پنجکند. من در دور چهارم آزمون جمهوریوی فروغ صبحی دانایی از روی هر 4 نامیناسیون اشتراک میکنم و از دور ولایتی با گرفتن 70 خال از طرف حکمان به این دور راه یافتم. کوشش میکنم در دور جمهوریوی نوحه خود را خوب معرفی نمایم و از روی همه سوالهایی که از طرف حکمان میشود جواب خوب داده باشم. امروز همه ما اشتراکچیان، نه تنها خوانندگان، دانشجویان، خانه‌نشینان، معلمان از تمام گوشه های کنار کشورمان جمع آمدیم در عرفه کشاده‌شوی دور جمع‌بستی آزمون جمهوریوی فروغ صبحی دانایی امروز قرار داریم. باعث تاکید است که اعلان نمودن این آزمون از طرف اساسگزار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان اقدام سری وقتی بوده برای بلند برداشتن معرفت معنوی، همچنین بلند برداشتن حس کتابخوانی در بین جوانان و عموما قشرهای گوناگون جامعه نقش مؤثر میگذارد. به تمام همسالان خود، به تمام همسبقانم، رفیقانم مصلحت میدهم که دوستدار کتاب باشند و در چنین آزمون‌های بزرگ اشتراک نمایند. همچنین در تدبیر مذکور اعضای حکمان آزمون سطح جمهوریوی به حاضرین معرفی کرده شد. طور معلوم گردید در 4 نامیناسیون آزمون 6 نفری اعضای حکمان انتخاب گردیدند که در مجموع 24 نفر را تشکیل دادند. هیئت حکمان عالمان و دانشمندان اهل علم و ادب کشور انتخاب گردیدند و از آنها دعوت به عمل آورده شد که به هر یک شرکت کننده آزمون دقت داده بهای سازگار و مناسب و انیق را گذارند. امروز خوشبخت از آن هستم که در این دور نهایی شرکت ورزیده ایستادم و از 3 دور این آزمون با سربلندی گذشتم. امروز یکی حسی وطن دوستی مرا فرا گرفته است، چون این کتاب است که ما نورسان را برای حقیقت، یعنی برای ادامه حیات روانه می سازد. انیس کنج تنهایی کتاب است، فروغ صبح دانایی کتاب است. کاری آزمون در یک وقت در 4 تالار از روی 4 نامیناسیون
از یاد کردن و خواندن آثار ادیبان کلاسیک تاجیک، از یاد کردن و خواندن آثار ادیبان معاصر تاجیک، از یاد کردن و خواندن اشعار بچگانه و افسانه و روایت‌های خلق تاجیک و از یاد کردن و خواندن آثار ادبیات جهان صورت گرفت. من از روی نامیناسی‌های خواندن و از خود کردن آثار ادیبان معاصر تاجیک اشتراک نمودم و در آنجا سوال‌ها بسیار هم شوق‌آور بودند، هم بسیار جالب بودند و هم بسیار مشکل بودند. میگم خطا نمی‌کنیم و اولا از حکمان بسیار سختگیر بودند و اولین سوالی که به من دادن بیشتر این از انا همین شاری خلق جمهوری اسلامی استاد من قناعت بود و توانستیم به بیشتر سوال‌ها جواب دهیم. ما جوانان دوران استقلالیت در آن همین گونه آزمون‌های سطح جمهوری شرکت می‌ورزیم و هنر و دانش و ملکه استعداد خویش را در آن همین گونه آزمون‌های سطح جمهوری نشان می‌دهیم و تا کدام اندازه از علم و دانش برخوردار بودن خویش را کمی هم باشد احساس و درک کرده می‌توانیم. در آزمون از روی نامیناسیای یکم 37 نفر، از روی نامیناسیای دوم 36 نفر، از روی نامیناسیای سوم 26 نفر، از روی نامیناسیای چهارم 23 نفر و از روی همه نامیناسی‌ها 8 نفر اشتراک نمودند. اشتراکچی دور چهارم آزمون فروغ صبح دانایی از نامیناسیای ادبیات جهان میباشم. مقصد اساسی من برای این آزمون آمدن این تنها برای وسیع کردن جهان بینی خودم و سبب نامیناسیای چهارم یعنی خواندن اشعار ادیبان جهان این بود که من از خواندن اینها بسیار هم لذت میبرم و برای من بسیار هم معقول هستند. وقتی که در نوبت من در آزمون رسید من به درون تالار در آمدم. در آنجا شاگردان و استادان هیئت حکمان زیاد ایستاده بودند. هیئت حکمان خیلی مهربان و چهره گشاد بودند. وقتی که در آنجا به من سوال دادم من به بعضی سوال‌ها جواب دادم. در این آزمون من از روی نامیناسیای سوم یعنی از یاد کردن و خواندن آثار اشعار بچگانه و افسانه و روایت‌های خلق تاجیک در دور چهارم رقابت می‌نمایم. باعث قید است که مسئولین تمام شرایط را برای شرکت‌داران آزمون مهیا نمودند تا کتاب دوستان در این آزمون سطحی بلند شرکتی فعالانه نمایند. طوری مشاهده کرده شد آمادگی‌ها به این مرحله در سطح ضروری جریان گرفته است. از جمله از حساب کارمندان کتابخانه ملی تاجیکستان 4 گروه با اشتراک زیاد از 60 نفر راهبلد به اشتراکچیان آزمون و والدان و مهمانان خدمت رسانیدند. علاوه بر این در آشیانه دوم کتابخانه در نزد شعبه خدمت رسانی به مشتریان تالار فروغ صبح دانایی فعالیت نمود که در آن زیاد از 120 جای نشست و 300 کتاب عاید به 4 نامیناسیا موجود است و از آنها قشرهای مختلف جامعه وسیع استفاده نمودند. در روز دوم برگزاری آزمون جمهوریوی فروغ صبح دانایی که در کتابخانه ملی تاجیکستان صورت گرفته ایستاده است، داوطلبان با چهره بولیده نزد حکمان آثار خوانده‌شان را نقل نمودند. طوری معلوم گردید علاقه همگان از روند برگزاری دور چهارم آگاهند، زیرا در روز اولی آزمون حاضرین اشتراک نموده مشاهده نمودند. طوری اطلاع داده شد در روز اول از روی نامیناسیای یکم از یاد کردن و خواندن آثار ادیبان کلاسیک تاجیک 18 نفر، از روی نامیناسیای دوم از یاد کردن و خواندن آثار ادیبان معاصر تاجیک 20 نفر، از روی نامیناسیای سوم از یاد کردن و خواندن اشعار بچگانه و افسانه و روایت‌های خلق تاجیک 17 نفر و از روی نامیناسیای چهارم از یاد کردن و خواندن آثار ادبیات جهان 10 نفر داوطلب برآمد نمودند. در آزمون جمهوری فروغ صبح دانایی در نامیناسیای از یاد کردن و خواندن اشعار ادبیات بچگانه اشتراک کردم. من پیش از درآمد اول به هیجان بودم و وقتی که به صحنه برآمدم هیجان من گم شد و به سوال‌های حکمان جواب دادم و آنها نیز خوب بهاگذاری کردند. بهترین مکانی که من خود را در امنیت، آسوده و خوشحال و خوشبخت و پیروز در میابم کتابخانه است.
дар озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноӣ дар номинатсияи аввал хондану аз ёд кардани осори адибони классик иштирок меварзам. аз осори адибони классик рубоиҳо, дубайтӣ, ғазал, достон, қасида, қитъа ва дигар навъҳои шеъриро аз худ намудам. кулли ашё мешавад охир хароб, ту фақат ҷовид мемонӣ китоб. бояд қайд намуд ки ин озмун тавонист дар қаламрави кишвар ҳикмати китобро танинандоз намояд, дар ҳар як оила фазои адабиро ба вуҷуд биёрад ва дар ҳар маҳфил замзамаи ашъори бузургонро роҳандозӣ намояд. من از روی نامیناسیای دوم از یاد کردن و خواندن آثار ادبیاتی معاصر تاجیک اشتراک کرده ایستاده‌ام. من در دور سوم این آزمون از اعضای حکمان 83 بال گرفتم و من 380 تا غزل، 120 رباعی، 300 مصرع قصیده، 250 مصرع داستان، 200 مصرع دیگر نوع‌های شعری از خود کرده ام و اینچنین در وقت‌های خالگی خود شعر هم ایجاد میکنم. میخواهم از ایجادات خودم شعر قرائت کنم. جشن استقلال داری کشورم، تاجیکستان کشوری خوشمنظرم. عاقبت تاجیک به پیروزی رسید، وحدت و تنجی و آبادانی شد. خلق ما را پیشوا امام علی، بهر ما اسماعیلی سامانی شد. جشن استقلال داری کشورم، تاجیکستان کشوری خوشمنظرم. من خیلی شاد از آنم که امروز در دور چهارم آزمون جمهوریوی تحت عنوان فروغ صبح دانایی از روی نامیناسیای از یاد کردن و خواندن آثار ادیبان کلاسیک تاجیک برآمد می نمایم. به اندیشه من این آزمون از آزمون‌های مقرری فرق می‌کند. واقعا این آزمون یک پدیده است که جامعه را تکان داد. امروز هر یک ساکن تاجیکستان کوشش میکند که رو به کتاب و کتابخانه آورد. در این آزمون من در برابر آن که شاگردانم 3 نفر شاگردم تا به دور نهایی آمدند، همچنین خودم کوشش نمودم که هر دفعه که به خوانندگان کتاب توصیه می نمایم اون کتاب ها را خودم باری دیگر مطالعه نمایم و یکی از اشتراکچیان این آزمون باشم، زیرا در این آزمون 9 به 3 سن سال همگان می توانند شرکت ورزند و دانش و ملکه و مهارت خود را نشان دهند. و امروز در این آزمون از روی نامیناسیای دوم از یاد کردن و مطالعه نمودن آثار ادیبان معاصر تاجیک اشتراک نمودم. همچنین آن مقداری که پیشنهاد شده است از هر 4 نامیناسیا در اینجا پیشنهاد نمودم که این بار دیگر ما آموزگاران را وادار می‌سازد که هر آن چیزی که می‌دانیم جمع‌آوری نماییم و برای خود یک کتابی که از هر یک صفحه آن می‌توانیم که ورقه‌گردان کنیم و به خاطر آوریم که ما چی آموختیم، چی می‌دانیم تا امروز. در دور شهری با گرفتن جای یکم و دور ولایتی راه خط گرفتم و در دور ولایتی باشد در نامیناسی خواندن و از یاد کردن آثار ادیبان معاصر با گرفتن 75 خال از طرف حکمان و غالب برآمدن به دور نهایی راه خط گرفتم. дар рӯзи сеюми баргузории ин озмуни сатҳи баланд ҳайати ҳакамон кӯшиш намуданд бо онҳое ҳам суҳбат шаванд ки аз рӯи ҳамаи номинатсияҳо ба озмун тайёрӣ диданд. тавре иттилоъ дода шуд дар рӯзи дуввум дар номинатсияҳои аз ёд кардану хондани осори адибони муосири тоҷик, аз ёд кардану хондани ашъори бачагона ва афсонаву ривоятҳои халқи тоҷик ва аз ёд кардану хондани осори адабиёти ҷаҳон ширкатдорони озмун пурра санҷ
санҷида шуданд. санҷиши маҳорати ширкатдорон танҳо дар номинатсияи аз ёд кардану хондани осори адибони классики тоҷик дар рӯзи сеюм низ идома намуд. мо ба озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноӣ ҳамроҳи фарзандам омадам ва фарзанди ман аз номинатсияи адабиёти ҷаҳонӣ бо забони русия англисӣ баромад мекунад, ки инам ба амалӣ гардани як аз барномаҳои давлатӣ аз худ кардани забонҳои хориҷӣ мусоидат мекунад ва албатта имрӯз дирӯз фарзанди ман сарбаландона дар озмун иштирок карданд ва албатта мо даври ниҳоиро интизорем. бояд қайд намуд, ки 8 нафаре ки аз рӯи ҳамаи номинатсияҳо ба озмун омода шуданд, доварон бо онҳо саволу ҷавоби муфассал намуданд. тавре мушоҳида карда шуд дар раванди баргузорӣ аз ширкатдорон адабиёти классик, муосир, бачагона ва ҷаҳонӣ пурсида шуд. дар ҷанбасти даври чоруми озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноӣ намояндагони ҳукумати ҷумҳурии тоҷикистон, аҳли илму адаби кишвар, аъзои ҳакамон, ширкатдорони ин озмуни сатҳи баланд, волидон, кормандони васоити ахбори омма ва дигар китобдӯстону китобхонон ширкат варзиданд. ёрдамчии президенти ҷумҳурии тоҷикистон оид ба масъалаҳои рушди иҷтимоӣ ва робита бо ҷомеа Абдуҷаббор Раҳмонзода бо хушнудӣ иброз доштанд, ки хушбахтона ин озмуни ҷумҳуриявӣ, ки бо ташаббуси асосгузори сулҳу ваҳдати миллии пешвои миллат президенти ҷумҳурии тоҷикистон муҳтарам Эмомалӣ Раҳмон роҳандозӣ гардида буд, бо муваффақият ба анҷом расид. аз 127 нафар касоне ки аз тамоми кишвар ба пойтахти мамлакат омаданд, маълум мегардад ки хеле заҳмат кашиданд, бедорхобӣ кашида, хеле асарҳои зиёд хонданд, эҷод карданд ва аз ҳама муҳим дар ҳофизаи худ маводи хеле зиёдро ҷамъоварӣ карданд ва ҳифз карданд. ман ба ҳамаи эшон як ҷаҳон ташаккур мегӯям. акнун аз миёни 127 нафар довталаби даври чорум аз рӯи 4 номинатсия 3 нафари 12 нафар ғолиб дониста шуданд. ҳамзамон барандаи ҷоизаи озмун муайян гардид. дар вақти шунидани ҳар як иштирокчӣ, аъзои ҳакамон бо диққат иштирокчиёнро гӯш карданд. қувваи ҳофизаи ҳама баробар нест ва касоне буданд, ки хеле қавии ирода ва маводи хеле зиёдеро аз ёд карданд, пешниҳод карданд. қисми зиёди китоби зиёде мутолиа карданд ва дар охир муайян гардид, ки теъдоди ҷавонон ва наврасоне ки ғолиб баромаданд, ино касоне ҳастанд, ки бо масъулияти том ба ҳамин озмун омодагӣ гирифтанд ва ҷойҳои намоёнро соҳиб гардиданд. иттилоъ дода шуд, ки аз рӯи номинатсияи якум аз ёд кардану хондани осори адибони классикии тоҷик ҷойи якум насиби Сарфарозиддин Имориддинов аз вилояти Суғд бо касби 68 хол гардида, мақоми дуюм ба Сафармоҳи Аҳмадбек аз ноҳияи Ёвони вилояти Хатлон бо гирифтани 67.5 хол насиб гардид ва дар зинаи сеюм Шабеҳа Раҳнамо аз шаҳри Душанбе бо ба даст овардани 67 хол истод. аз рӯи номинатсияи дуюм аз ёд кардану хондани осори адибони муосири тоҷик мақоми якум ба Шукрона Хуҷамқулова бо гирифтани 72.8 хол аз шаҳри Душанбе дода шуд.
ҷойи дуюмро рухшона нурова аз вилояти суғд бо гирифтани 70 хол ба даст овард ва дар зинаи сеюм моҳсума шоҳмуродзода аз вилояти хатлон бо ба даст овардани 68 аз 15 хол истод. аз рӯи номинатсияи сеюм аз ёд кардану хондани ашъори бачагона ва афсонаву ривоятҳои халқи тоҷик дар зинаи аввал муҳаммад раҳнамо бо гирифтани 84 хол аз шаҳри душанбе истода, ҷойи дуюм ба зебунисо азизиён бо касби 79 хол аз вилояти суғд дода шуд. мақоми сеюм насиби биниамини илҳом бо гирифтани 77 хол аз шаҳри душанбе гардид. аз рӯи номинатсияи чорум аз ёд кардану хондани осори адабиёти ҷаҳон дар ҷойи аввал шабнам одинаева бо гирифтани 87 хол аз шаҳри душанбе истода, ҷойи дуюм ба насиба ҳафизова бо касб намудани 84 хол аз шаҳри душанбе дода шуд. зинаи сеюмро шобегим маликшоева аз ноҳияи варзоб бо гирифтани 82 хол ба даст овард. шоҳҷоизаи озмун ба бунёд раҳнамо аз шаҳри душанбе бо гирифтани 253 аз 15 хол насиб дониста шуд. ин оғози ҳаракати фарҳангӣ дар замони мо аст. ин иқдоми бисёр хуб аст ва фикр мекунам ки ин иқдом давом мекунад. номинатсияи мо номинатсияи якум буд, хондан ва аз ёд кардани асарҳои адабиёти классикии тоҷик. ин номинатсия бисёр душвор. бинобар ин мо ҳайати ҳакамон ба ду қисм тақсим шудем. як гурӯҳ дар бораи назм, хоб гурӯҳи дигар масалан аз наср бачаҳоро санҷидем ва бисёр таъссуроти нек гирифтем. дар ҳақиқат масалан ҳамин хел бачаҳо бо тайёрии пухта омаданд ки ҳатто дар вақти муайян кардан мо хеле душворӣ кашидем. ин бисёр хуб аст. аз 10-12 солаҳо сар карда то 60-70 солаҳо дар ин озмун иштирок доштанд. яъне ин аломати он аст ки як бори дигар мардум ба воситаи ин озмун ба китоб рӯй овардан, ба фарҳанг рӯй овардан. муҳимтарин чиз ин аст ки иштирокдорони ин озмун маълумоти бисёре дар бораи адабиёти классикии мо ки адабиёти бисёр ҳам бой мебошад, дар бораи адабиёти муосир, адабиёти ҷаҳон, адабиёти бачагона ва ҳамчунин паҳлавиёти мардум маълумоти хеле фарохе доштанд. бинобар ҳамин хуб мо با امید کامل میتوانیم بگوییم که اگر این آزمون با سالهای دیگر ادامه یابد، تکرار یابد، بهترین واسطه خواهد شد برای بلند برداشتن فرهنگ و معنویات مردم. من از روی وجدان گویم مفتونی همین 26 نفر شده. همه‌شان با محبت، با عشق درباره هم تاجیکستان، هم ملت دوستی، هم خودشناسی، هم محیط طبیعی تاجیکستان، هم محبت به پدر و مادر و کتاب و دانش و غیر و کذا مکتب و معلم و آموزگار و اینها کودکی بودن، شعرهای خوب گفتن و افسانه هایی که هم افسانه های خلق تاجیک، هم افسانه های خلق های جهان که دسترس داشتن. بسیارشان به زبان تاجیکی، بعضی به زبان تاجیکی، روسی، انگلیسی خواندن به ما بیان کرده. تشویق و ترغیب کتاب و کتابخوانی میان نسل نورسی ما، میان جوانان ما بسیار یک کار خیر، کاری درکاری و کاری ثواب بود. اعلام گردیدن آزمون جمهوریوی فروغ صبح دانایی خوشبختانه هرچند که سال اول است نتیجه خیلی خوب داده توانست و من باور دارم که ادامه بخشیدن و همین اقدام نجیب باز هم میتواند که در راه ملت سازی ما، در راه بیداری مردم ما، هویت ملی ما و خودآگاهی ملت ما تأثیر ماندگار رسانیده تواند.
бинандагони азиз, дар озмуни ҷумҳуриявӣ фуруғи субҳи доноӣ аз рӯи 4 номинатсия 12 нафар ғолиб омаданд ва шоҳ ҷоиза низ тавонист ки соҳиби худро пайдо намояд ва ҳамзамон бояд қай намуд ки ин ғолибон дар рӯзҳои наздик бо тӯҳфаҳои арзандаи ҳукумати ҷумҳурии Тоҷикистон қадрдонӣ карда мешаванд. ҳамзамон ҷоизаи махсуси озмунро Азизмоҳ Пайшанбеева аз вилояти Мухтори Кӯҳистони Бадахшон ба даст овард ки маблағи он 10 000 сомонӣ мебошад. инчунин 11 нафар ширкатдорони озмун ки наврасони хурдсол, ятимону бепарасторон, бонувони хонашин ва шахсони нисбатан калонсол буданд, муқаррар карда шуд ки аз ҳисоби Вазорати Маориф ва илми Ҷумҳурии Тоҷикистон ба ҳар кадомашон 3000 сомонӣ ҷудо карда шавад. дар анҷоми даври чорум 127 нафаре ки дар ин марҳила ширкат намуда буданд бо дипломи Вазорати Маориф ва илми Ҷумҳурии Тоҷикистон ва Китобхонаи миллӣ қадрдонӣ карда шуданд. چیزی جالب این است که آزمون کی است؟ همون کودکان و نورسانی که با آزمون آمدن باز هم حرکت میکردن که خطا و اشتباه نکنند، کتاب‌ها را از کتابخانه گرفته با مطالعه آن نیز مشغول میشدن. این یک چیز جالب است. یعنی در همین چند روز کتابخانه در اوج بود، دیگه اشتباه نمیکنیم. باز دیگر این که همه با محبت درباره این آزمون گپ می‌زدند که از جانب پیشوای ملت که برای معرفت ناک کردن، دانشمند شدن، فرهنگی شدن، با محبت شدن، وطن را دوست داشتن، همین آزمون را یعنی پیشنهاد کردند تا که تمام مملکت خرد و کلان پیر و برنا به آن اشتراک نمایند. یعنی امر کردند، یعنی نظامنامه‌اش را، آیین‌نامه‌اش را، همش را در اساس تهیه نکرده با فرمان اون کس پیشنهاد شده است. از طریق تمام واسطه‌های اخبار پیشکش مردم شده است. مردم هم با محبت در این باره میگفتند که کاش که این آزمون، خصوصا همین آزمون، سالهای دور و دراز ادامه یابد. бинандагони азиз, аҳли эҷоди телевизиони Баҳористон тавонист ки даври чоруми озмуни ҷумҳуриявӣ фуруғи субҳи доноиро ба таври муфассал ва дар нашрҳои барномаи иттилоотии хабар пешниҳоди шумо намояд. пас шумо тӯли ин рӯзҳо телевизиони Баҳористонро тамошо кардед. акнун метавонед ки қадрдодии ғолибони озмуни ҷумҳуриявии фуруғи субҳи доноиро рӯзҳои наздик боз тамошо кунед.